بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ، میں ہاں ممتاز طارق۔ جنہیں دوستیں چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہیں دا ٻہوں مشکور ہاں۔ جنہیں نہیں کیتا، انہیں کوں ریکویسٹ ہے کہ او ساݙے چینل کوں سبسکرائب کر گھنن۔ اڄ میں جیڑھی ڳالھ کریندا پیاں تہاݙے نال، او بالکل وکھری ہے۔ اونکوں غور دے نال سݨسو۔ اور میݙا مقصد اے قصہ سݨاوݨ نہیں تہاکوں۔ ایندے سݨݨ دے بعد اگر کوئی سبق حاصل کرو تاں او ضرور ݙسیسو۔ بھراوو، اے کوئی 20 یا 25 سال پہلے دی ڳالھ ہے۔ میں اپݨے کزن دے نال اوندی بیٹھک دے اتے ٻیٹھا ہم۔ اتھاں ہک ساݙے علاقے دا معروف زمیندار ہا، جیڑھا ہݨ دنیا توں چلا ڳئے، اللہ اونکوں جنت اچ جاہ ݙیوے۔ او آ ڳئے۔ ساݙے ہک ٻئے رشتہ دار، جیڑھا او وی دنیا توں چلا ڳئے، اوندے متعلق شکایت چئی ودا اور خاصا غصے نظردا ہا، کاوڑ اچ ݙسدا ہا۔ آہدے، یار حاجی صاحب، ایں کنے وݙا پیسہ آ ڳئے تہاݙے فلانے سکے کنے۔ اوں آکھیا سی، خیر ہووے، کیا مسئلہ ہے، کیا ڳالھ ہے؟ یار، اے آہدے میکوں زمین ویچ توں اپݨی میں کنے۔ اینکوں کوئی ݙسا ݙیوے کہ زمین ماء ہوندی ہے، حاجی صاحب، میری نہیں ویچاں ویندیاں۔ حاجی صاحب آکھیا، یار، اوں ڳالھ کیتی ہے تہاکوں تے ٹھیک نہیں سی کیتا، غلط ہی کائنی سی کیتا، کیونکہ اے زمین ای مالک بدلدیاں رہ ونڄن، سارا کجھ تھیندا رہ ویندے، کوئی پتہ کائنی کل کیا تھیوے، تساں ناراض نہ تھیوو۔ تہاکوں اگر اے ڳالھ بری لڳی ہے تاں میں تہاݙے میسج انہیں تک پچیساں۔ 25 سال دے بعد اڄ نہ او زمیندار ہے ݙیوݨ والا، نہ او ہے گھنݨ والا۔ جیڑھا گھنݨ چاہندا ہا، او وی کائنی۔ جیڑھا زمین کوں ماء بݨا تے گھنݨ دی ڳالھ تے کاوڑیا ودا، او وی کائنی۔ اور مزے دی ڳالھ ہے کہ جیڑھا آہدا زمین میݙی ماء ہے، ماء کوں نہیں وچیندا، اوندا ایں ویلے اتھاں تے ہک مرلہ ہی کائنی، کم از کم ساری ویچ ڳئے۔ جیڑھے بندے گھدی ہے، اوندے بارے اے ہے کہ اوندی شہر دے وچ، ڄامپور دے وچ کم ہا، کاروبار ہا، دکان ہئی، بہت اچھی بزنس چلدا ہا۔ میݙا خود بھرا نال ٻئے چھی ست رشتہ دار سعودی عرب ہوندے ہن۔ ہوں ویلے انہیں کوں بینک ونڄݨ، چیک بھرݨ، پیسے کڈھواوݨ، کتھاں ونڄݨے، کیویں کرݨے، ککھ دا پتہ کائنا ہوندا۔ او کیا کریندے ہن، ہیندے اکاؤنٹ اچ پیسے بھجوا ݙیندے ہن۔ اے اپݨا گھندا ہا، کڈھیندا ہا، ولا جیڑھے ویلے 500، 1000 انہیں غریبیں کوں لوڑ ہووے ہا، ویندے ہن، چا آندے ہن۔ میکوں میݙا والد صاحب خود مرحوم، اللہ اونکوں جنت اچ جاہ ݙیوے، انہیں ݙسائے میں پیسے گھنݨ ڳیاں۔ انہیں رجسٹر چاتے، میں 2000 روپیہ ضرورت دے تحت گھدے انہیں کنوں۔ میکوں پیا آہدے ہݨ تیرا 5000 بقایا بچا کھڑے۔ میں کہا ٹھیک ہے۔ میں ولا گھر ول ڳیاں۔ 10، 15 ݙینہہ دے بعد میکوں ولا ٻیا 1000 لوڑ پئے۔ میں ڳیاں، پیسے گھدے، میں چا ݙتن سی پیسے۔ ولا میکوں پیا آہدے ہݨ سی تیݙا 10,000 بچ ڳئے۔ اوں آکھیا، حاجی صاحب، اللہ دا ناں من، پچھلے دفعہ میں 2000 گھدے، میں آکھی 15,000 تیݙا بچدا پئے، ہݨ میں 1000 جو گھدی ٻیٹھاں، میݙا 14 بچݨا چاہیدا، توں آہدیں 10 بچدے۔ میکوں والد صاحب نے ݙسایا کہ اوں ایویں رجسٹر کوں ایویں جو اچھلے نا، رجسٹر پرے ونڄ پئے یار، ہک مطلب ہے، اساں کشٹ اٹھاؤں تہاݙے واسطے، چرک سویل جیلے آؤ تہاکوں پیسے جیب وچوں چا ݙیوں۔ بینک کھلیا پیا ہووے، بھاویں بند ہووے، ولا بے ایمان ہی ساکوں بݨاؤ۔ ابا آہدے میں معصوم بݨ ٻیٹھاں۔ میں کہا سی ٹھیک ہے خان صاحب، ناراض نہ تھیوو، جیڑھے ہن ٹھیک ہے، اوہی کار ہن، تھی سڳدے میں بھلیا ودا ہاں۔ او آہدے میں چپ کر ٹر پیاں۔ میکوں ہک ٻئے بندے ولا ڳالھ سݨوائی ہے کہ میں ڈھانڈلے والے کنوں آیاں ڄامپور۔ میݙی جیب دے وچ پیسے ہن جیڑھے، میݙا اندازہ غلط ہا، مثال ہے میں کنوں 20 روپے ہن، میں اوندے چوں 18 خرچ چا کیتن، 2 بچ ڳئن، او کرایہ ہا، میں میر نگر ونڄ لہساں، اوندے بعد ٹردا ڈھانڈلے والے تے پڄ ویساں۔ اے تقریباً کوئی 3 ہک کلومیٹر دا فاصلہ ہا۔ بس ہک چلدی ہئی، مغرب کوں چھیکڑی ٹائم ویندا ہا، دیگر ݙینہہ دی ہے، جیڑھے ویلے میں جیب پھلورے اپݨے سودے شودے گھن کے، میݙی جیب خالی۔ یعنی او ہن ہی 18 روپے میں کنے، جنہیں کوں میں 20 سمجھی ودا ہمی، تے ݙو خوش ہمی، کرایہ بچ ڳئے، سودے گھنیج ڳن، او 18 ہن۔ ہݨ میکوں پھسوڑی آ ڳئی ہے کہ میں ڈھانڈلے والے تے بس تے چڑھ تے کیویں ونڄاں میر نگر تے، کرایہ کائنی۔ شہر دے وچ ٻیا کوئی کائنا ٻیٹھا، ہوں رشتے دار، کاروباری حضرات دے علاوہ۔ او آہدے دیگر ݙینہہ دی میں ونڄ کے ٻہہ تھیاں اتھائیں۔ وݙا بھالا کیتم، خان پچھسی، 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 بھئی کیویں آیا ٻیٹھیں۔ لیکن او آہدے ویلا اتنی تھی ڳئے کہ آخری بس دے نکلݨ the time تھی ڳئے۔ اوں میں کنے نہیں پچھا توں کیوں آیا ٻیٹھیں۔ او آہدے آخر میں مجبور تھی کے کہ ہک بس ہے، اگر اے نکل ڳئی تاں ولا میں نہ آوساں۔ خان میݙا حال نہیں گھندا، ہوں شودے حوصلہ کر کریں، ہمت کر کریں، خان کوں آپ آکھے، خان صاحب ایویں ایویں حال ہے، میں شہر آیا ہمی، میݙا اندازہ غلط ہا، پیسے ہن میݙے کولوں، لیکن جیڑھا پیسے ہن میں او بھلیکھا تھی ڳئے۔ تے حالت اے بݨی کہ ہݨ میں کنوں کرائے دے پیسے کائنی، تساں میکوں 2 روپے ݙیو سئیں، میں گھر وینداں، ولا جیڑھے ویلے اوساں کل پرسوں ترسوں تہاݙے پیسے چائی اوساں، ݙیساں چا۔ ہݨ او حاجی صاحب پیا فرمیندے کہ یار کرایہ نہ ہووے تاں گھروں اویندا نہیں۔ اوں آکھے یار ایویں بھل بھلیکھے اچ مسئلہ تھی ڳئے، میں ہی روز تیں کنوں کائنمی ہن منگدا۔ ولا ہوں کوں ٻیا آہدے کہ اگر یار ایویں میں پیسے ہک ہک کوں کرائے ݙیوݨ ٻہہ تھیواں تاں میݙا کاروبار چل ڳئے۔ تساں اے سوچو کہ ہوں ویلے ہوں بندے دے دل نال کیا گزری ہوسی، کیا نکتھا ہوسی دل دے وچوں۔ خیر، کیا کر سڳدا ہا، اٹھی کریں ٹر پئے۔ او آہدے میں ٹر پیاں۔ کوئی ادھ رات کنوں تھوڑا جیہاں پہلے جامپور کنے ٹردا ٹردا میں ڈھانڈلے آلے تے پناں۔ جیڑھے لوگ ایں فاصلے کوں سمجھیندن او سمجھ ڳئے ہوسن۔ میں او آہدے اتھاں ونڄ پہنچاں۔ گزراناں ہوندیاں ہن اوں خان دیاں، گھر دے وچوں ٻالیں ٹٻر دے واسطے کھیر چاوݨ جیپ آندی ہئی انہاں دی۔ جیپ آندی ہئی، کھیر چا ویندی ہئی، مال ہوندا ہا، گھاہ ہوندے ہن، گزران ہوندی ہئی، لوگ ٹر ٹر تے ہن ݙیہدا ہا۔ ٻلی خان دا مال ݙیکھ ہوں آہدے پن، اینجھی کھیر آلی ڳئوں آئی کھڑی ہے، اینجھا تکڑا ݙاند جھلی پئے، ݙیکھ ہوں پھر ہوں۔ اوہو بندہ آہدا پیا کہ میکوں زمین ݙے۔ اچھا، زمین اوں کنے او تاں نہ گھن سڳیا، ٻئے لوگ گھن ڳئن، او بندہ زمین ویچ کے ڳیا، جہان توں ہی ڳیا۔ او گھن کے او جہان توں ڳیا۔ کٹھی کیتی ہس، جیویں کیتی ہس، او اللہ کوں پتہ ہے۔ اللہ کوں جواب دہی او ہوں کرݨی ہے۔ لیکن اڄ صورتحال اے ہے کہ جنہیں اولاد واسطے اوں کٹھی کیتی ہئی، ٻیا میں کجھ نہیں آہدا، اتھاں جیڑھے ہٹھائیں ہن، او سارے زمیناں گھن ڳئے۔ جیڑھے مزیرے ہن، او زمیناں مل گھن ڳئے۔ حویلی کوارٹر دی فارم دی جیڑھی آئی کھڑی، اوندیاں سلھاں وک ڳن، گاڈر وک ڳن، کوارٹر دا جیڑھا مین گیٹ ہا، او وک ڳئے۔ ہݨ کوئی چیز ویچݨ جہیں بچی کائنی پئی۔ ہک ٻیا جوان ہا، اوں دا نوجوان بھرا ایکسیڈنٹ دا شکار تھی ڳئے۔ او راجن پور روڈ تے جامعہ صراط الرسول اتھائیں موٹر سائیکل تے ہا، مڑݨ پیٹھن۔ ہک پچھلے بندے نے اشارہ ݙے ݙتے کہ اساں ایݙے مڑدے پئے ہیں۔ کار آلے سمجھے ایݙے مڑ ویسن، اوں پچھوں ایݙو کراس کرݨ دی کوشش کیتی ہے، لیکن ڈرائیور نے بریک مار ݙتی ہے۔ گاݙی ایویں شدت نال پچھوں آ کے لڳی ہے، زخمی تھئے۔ تھوڑی دیر بعد زخمیں دی تاب نہ گھن آ تے فوت تھی ڳئے۔ پوزیشن اے ہئی کہ پیوے لاتھے ہن پھٹیں دے، کپاہ دے، اے فلاں ورائٹی ہے، اے فلاں ورائٹی ہے، اے فلاں ورائٹی ہے، پیوے کڈھ کرائیں زمینداریں کوں وچیساں۔ کھنڈ دا ہک ادھ ٹرک بک تھیا کریں، سٹاک تھیا لاتھا، ریٹ ودھسی، وچیساں۔ ٹریکٹر ہا، او بک ہا۔ ٻال اوں شودے دے اتنی چھوٹے ہن، اور اے اوندی اچھائی ہئی کہ او ٻالیں کوں آہدا، صرف تساں تعلیم حاصل کرو، سکول ونڄو، زمین رقبہ ڄاݨے میں ڄاݨاں۔ غالباً ٻالیں کوں اے اندازہ ہی کائنا ساݙی زمین دا ٻنا کیرھے کیرھے پاسوں ہے۔ ڳیا، ہر چیز چلی ہے پئی۔ ہوں بندے دا بھرا۔ اچھا، میں تہاکوں اے ݙسیندا ڄلاں کہ اللہ تعالیٰ جیرھا وی کم کریندے، ساکوں سمجھاوݨ دے واسطے کریندے۔ نعوذ باللہ، اللہ ظلم کائنی کریندا اپݨی مخلوق دے اتے۔ اے تے او آہدے کہ میں سکی ماء کنوں وی 70 گنا زیادہ تہاݙے نال پیار کریندا، اور اے سچ ہے۔ لیکن اوں ہک جوان آدمی کوں اوندی ہر چیز رکھوا کے آپ ݙو سݙ گھدے، اوندا مطلب اے ہا کہ اساں کوئی سبق حاصل کروں۔ 2 یا 2.5 سال دے بعد ہوندے سکے بھرا نے ہک بندے دا رستہ بند کر ݙتے۔ ہݨ اوں ایہو سبق حاصل کیتے کہ اوں رستہ بند کر گھدے۔ تساں اپݨے معاشرے دے وچ نگاہ دوڑاؤ، بے شمار ایہو جہاں کہانیاں تہاکوں کھنڈیاں پنڈیاں نظر آسن۔ لیکن کیا تساں ایجھے کہانیاں کنوں سکھیو؟ او بندے جیرھے کل پتہ نہیں گزارا کیویں کریندے ہن، کہیں دا ݙتا پیندے ہن، کہیں دا ݙتا کھاندے ہن۔ اڄ او مربعیں دے مالک ہن، ٹریکٹر ہن، اولاداں ہن، ہر چیز ہے۔ او بندے جیرھے مربعیں دے مالک ہن، گھدے نے، کٹھی کیتی نے، بھلی ساݙی، اساں جو دنیا توں ونڄوں، ساݙی اولاد پچھوں عیش کرے۔ انہیں دی اولاد، میں جیویں تہاکوں ݙس ڳیاں، سلھیں، گاڈر، گیٹ ویچ کھا ڳیا۔ اڄ انہیں کنوں چائنا دا ہک 15,000 دا موٹر سائیکل نہیں گھنیندا، اوندے اتے چڑھے ودے رہن۔ اے ٻنے دی اوڑ دے اتے بھڑݨ، چھوٹی چھوٹی ڳالھ دے اتے، پاݨی دے وارے دے اتے بھڑ پوݨ، کئی ڳالھیں کر ݙیوݨ۔ بھراؤ، اللہ واسطے انہاں دے اتے توجہ ݙیو۔ اڄ میں کھڑاں تہاݙے سامݨے، کل کائنا ہوواں۔ اے ساہ اندر چھکیم، اے ٻاہر آوے یا نہ آوے، کہیں کوں بھروسہ ہے؟ کائے نہیں۔ کہیں ویلے کجھ تھی سڳدے۔ لہذا اے دھن دولت، ایں کشا دا ماݨ نہ کرو تے مہربانی کرو، میݙے ٻدھے ہوئے ہتھیں ݙو ݙیکھو، انہیں دے راہ دے اتے انسانیں نال بھڑو نہ، لڑو نہ، کیونکہ اے سب چیز اتھیں لاتھی رہسی۔ تساں کہیں دا حق مار کے، کہیں دی کشا کھس کے، کہیں کوں تکلیف ݙے کے، دھوکا کر کے کٹھی کریندے پیو۔ ممکن ہے پچھوں جیرھے جنہیں واسطے کٹھی کریندے پیو، او سنبھالے نہیں نا، ہر شے اجڑ ونڄے۔ میں آہداں اگر اوہے بندے ول آون، انہیں کیا کیا پتہ نہیں سوچا ہا، کیتا ہا۔ اڄ او دنیا دے اتے ول آون، آن کے ݙیکھن صورتحال کوں، تے 1000 دفعہ توبہ کریسن کہ اساں کہیں دا حق کھا تے، کہیں دی زیادتی کر تے، 14,000 بچدا ہا تاں اوکوں آہدے اسے 10 ہے، کیونکہ اوکوں اتنی جرات ہی کائنا ہوندی، اتنا نال حساب کرے ہا۔ ہوں ویلے ہوندا ہی 5-6 ہزار دا وگھا، یعنی وگھے دے پیسے توں ہکے بندے او کپ تے کھا ڳئی۔ 20 بݨائے نہیں، 30 بݨائے نہیں، رکھی ڳئی۔ اوندے بعد 20 مہینے نہیں لڳے، مݙی اݙ پݙ ڳئی ہے۔ نہ کرو۔ اے زندگی بالکل عارضی چیز ہے۔ اتھاں ایویں آیو، مسافریں آلی کار رہو۔ جیویں مسافر کہیں نال ونڄا تے نہیں ویندا، کہیں دے نال نہ ونڄاؤ۔ میݙے چینل کوں ولا سبسکرائب کرو۔ میݙی اڄ دی ویڈیو جیویں لڳی ہووے تہاکوں، اوندا تاثرات اپݨے کمنٹس وچ کریسو۔ ٻہوں مہربانی، اللہ تہاکوں خوش رکھے۔ میکوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔